السلام علیکم۔ او کل انا شکر گزار اٹ اور او کل ءِ بخیر اٹ پاو۔ مہربانی۔ سریاب نا مسئلہ اور بلوچستان نا مسئلہ اسہ ڈول۔ ہندن کہ سریاب نا مسئلہ ءِ، ہندن کل بلوچستان نا مسئلہ ءِ۔ سریاب نا چنا چنا داڑے قوم پرست جماعت آتے کی جنڈی جوڑ کرے، توار خلک، نعرہ خلک، دا جلسہ غاتیان بینگنی it they نن اٹ اوار مسر ہنار۔ ہر قربانی ءِ کنے لگپک کہ اسہ قوم اس داڑان زیادہ قربانی تننگ کے، کنے لگپک ہم است گپ۔ آیا دا قربانی نا مقصد دادے کہ نن ہرا ٹائم آ اسمبلی آن پیشن ان، ہرا کہ تینے داڑے قوم پرست جماعت پارہ یا تینے رہبر پارہ یا بلوچستان ٹی بلوچیت نا سرٹیفکیٹ ءِ داڑے بار کیرہ ایترہ، آیا دافتان اسہ بھاز مختصر ءُ سوال اسے، آیا بلوچ نا دتر نمے ہمو ٹائم آ ضرورت ءِ کہ نم اسمبلی آن پیشن ارے؟ آیا پنجابی آن تعصب نمے ہمو ٹائم آ ضرورت ءِ کہ نم اسمبلی آن پیشن ارے اور اوڑتون محبت ہنداخہ زیادہ ءِ کہ نما کاریم نا ٹائم برے، نم رائیونڈ آ کارے؟ دادے انت سمجھن نن؟ داڑے ارا نظریہ ءُ۔ اسہ نظریہ سے نفرت نا، اسہ نظریہ سے ایلم ءِ ایلم تو جنگ تننگ نا، اسہ نظریہ سے بلوچستان دا حد اسکان سر مسنے۔ یقیناً نن دا گڑا غان اسل انکاری افن کہ داڑے غربت اف، داڑے مہنگائی اف، داڑے مخلوق نا حال خراب اف، داڑے بھاز کاریم نن پانہ دا خوار ءِ۔ یقیناً اگر نن مست ئنا بلوچستان ءِ ہرن تو بھاز تارمہ ءُ بلوچستان اسے، او گڑا ءِ نن تسلیم کینہ، لیکن لیڈر نا کاریم دا مریک کہ او تینا قوم ءِ تارمئی آن کشک، او تینا قوم ءِ مصیبت آن کشک۔ لیڈر نا کاریم دا مفک کہ او بدتر تینا ذات ئنا خاطر آ، تینا مفاد نا خاطر آ وخت اس ننگ و ناموس نا پن اٹ، وخت اس چادر و چار دیواری نا پن اٹ، وخت اس دچا انت ئنا پن it, دا کل پن تی ہلیرے، بریرے، سیاست کیرے، کارے۔ یقیناً کنے ہنداخس افسوس مس کہ کم از کم داڑے سردار اختر جان تینے پائک کہ جی ای 10 ارب ہلکٹ تو ای دا بلوچستان ٹی ہلکٹ۔ دا بلوچستان ٹی دا سریاب نمے یاد بتو، داڑے اسہ اسٹریٹ لائٹ اس نی دا سریاب ٹی دا 10 ارب آن خلنگ کتویسہ، اسہ اسکول اس جوڑ کننگ کتویسہ، دا 10 ارب نی ہراڑے خرچ کریسہ؟ دا سریاب ہمو سریاب مسنے، ہر توار آ نما بش مسنے، لیکن اینو بلوچ نوجوان چاہے پشتون نوجوان مرے، مایوس ءِ۔ مایوس ءِ انت سے کہ کاریم متنے، نعرہ بھاز خلکنو، جنگ ءِ کریر، جنگ ٹی شاغارے۔ دا ہمو مثال ءِ پائک، دز ءِ پائک دزی کر، خواجہ ءِ پائک ہشار مریس۔ ایفتے پارے دزی کر، دافتے پارے ہشار مریس، اور نیام ٹی نی کوشش کیسہ کہ مسہ کشتی نا سواری ءِ کیو۔ اینو بلوچ نوجوان دا گڑا ءِ پوہ ءِ کہ نی اودے استعمال کیسہ تینا سیاست نا خاطر آ، نی اودے استعمال کیسہ ایوان نا سر مننگ نا خاطر آ۔ تو الحمدللہ اینو اگر ننا پارٹی ٹی دا سنگت آک نم بننگ ٹی ارے تو اونا وجہ صرف ہندادے کہ سریاب ٹی الحمدللہ ہندن کہ رد کرے کنا سنگت ماسٹر امین صاحب، 50 کروڑ نا نہ بلکہ داسہ 15 ارب نا کاریم صرف سریاب ٹی چلینگ ٹی ءِ، 15 ارب نا۔ ای چیلنج کیوہ، ای دا گڑا ءِ چیلنج کیوہ کہ آیا ہرا کاریم دا مسہ سال ٹی جام صاحب نا حکومت ٹی یا ننا گورنمنٹ ٹی دا کاریم کہ سریاب ٹی مسنو، دافتے ننے مالو نا حکومت اسے ٹی نشان ایتر، نن تینا سیاست ءِ استعفیٰ تننگ کی تیار ان۔ ویسٹرن بائی پاس، کلی بادینی، اسپورٹس کمپلیکس آک جوڑ مننگ ٹی ءُ، کئی ءُ کاریم مننگ ٹی ءُ۔ شیخ زاید ٹی کینسر ہاسپٹل جوڑ مننگ۔ کاریم کن مخلوق ءِ تینٹ احساس ایتن کہ جی نی پا، نی بلوچستان نا عوام فیصلہ کر کہ آیا دا جنگ ئنا بلوچستان ٹی ہننگ خواہرے، دا نعرہ نا بلوچستان ٹی ہننگ خواہرے کہ اوڑان چند خاندان آک تینا ارائے آباد کیر اور کل درپدری ہندا چناتا زی آ ننا نما مرے، یا آیا ہمو بلوچستان، ای دا پاپرہ جام صاحب یا ای دا پاپرہ ننا پارٹی، او گڑا تینٹ عیاں مریک کہ دیر کاریم کرینے، دیر کاریم کیک، مخلوق ءِ اللہ خن تسنے، شعور تسنے۔ اور الحمدللہ اینو دا کاریم تے نم ہننگ ٹی ارے، کنے یقین ءِ بروکا وخت ٹی، بروکا سال ٹی داڑان زیادہ کاریم مرو۔ فیصلہ نمے کروئی ءِ۔ دا سریاب نا بندغ آک توسنرے، دا نم کل اینو تینا اراتے ٹی کارے۔ نن شاید بھلو بھلو تقریر کپن، نن شاید بلوچ نا لیسن ءِ تفن کہ دیر بلوچستان نا اخس بلوچیت ارے، there if, لیکن نن اسہ گڑا نا وعدہ ءِ نم تو کینہ کہ دا قوم پرست جماعت آک امر کہ مخلوق ءِ داڑے سادہ جوڑ کننگ ٹی ءُ، اور دا سمجھرہ نن ہر 5 سال آن پد برینہ، ہمو گسا پٹا انگا، ہمو بدمزہ انگا نعرہ تے خلینہ اور مخلوق نا اعتماد ءِ پدا ریفنہ، مخلوق ءِ ہلینہ۔ انشاءاللہ ای تینا کم از کم ای دا گڑا نا یقین دہانی ءِ کرفیوہ کہ نن دافتا مونا سلون انشاءاللہ۔ اور ہراس دے آ نم تینا تقدیر اکی سلیسرے، دا تولوکا بندغ آک۔ یقین چاہے وہ، چاہے ہرا پارٹی گورنمنٹ ٹی بریک، اگر نم دا نعرہ تیان ہندن کہ اینو پیش تمانورے، ہندن انشاءاللہ پگہ پیش تمورے، نما تقدیر، نما ترقی، نما خوشحالی، نما آبادی نما دوٹی مریک انشاءاللہ۔ ای تینا تقریر مختصر کیوہ اور ہرا کہ نما علاقہ نا مسئلہ مسائل آکو، آغا صاحب بھی ہندا حلقہ غان ایم این اے کی بش مسس، او بھی کنا ذمہ داری ءِ، سینیٹر انوار الحق کاکڑ صاحب نا ذمہ داری ءِ، امیر جان نا ذمہ داری ءِ۔ انشاءاللہ میر عثمان پیرکانی اینو نن تو داڑے موجود اف، پیشن ہناسس، تو ننا کل ئنا دا ذمہ داری ءِ کہ نن انشاءاللہ جام صاحب نا رہی آ نما اخہ کہ علاقہ نا مسئلہ مسائل آک اریر، انشاءاللہ نن اوفتے ہائی لائٹ کینہ، انشاءاللہ نن اوفتے حل کینہ اور نمے انشاءاللہ بروکا وخت ٹی دا سریاب آن اسہ بہتر و سریاب اسے کن انشاءاللہ۔